چتور من ائید بکناں؟ دوشی سرجمیں شپ گوں استالانی چارگ ءَ گوستگ ات۔ بگندئے بانگواہ ءَ دمانے چم نز بوتگ اتاں۔ سباہ ءِ سرا زہگانی کوکار ءُ جاکاں من ءَ چہ واب ءَ جست سرینت۔ روچ ءَ ٹک کتگ ات۔ من وتی پرشتگیں بالاد ءِ ٹکر چت ءُ نز آورت انت ءُ ژند ءُ پندیں چماں لتاران سر چہ کمبل ءَ ڈن کشت۔ پاد اتکاں تہت ءِ سرا نشتاں۔ لوگ ءِ مردم مسیت ءَ روگ ءَ وتا نماز ءِ واستہ ساڑی کنگ ءِ جہد ءَ اتنت۔ گونڈو ءُ چوریگ وتا شوک ءُ سینگارگ ءِ چن ءُ لانچ ءَ گوں دلگوش اتنت۔ من ہمے ندارگاں چارگ ءَ وتا ملما کنگ ءَ اتاں کہ اناگہ ءَ کپوتے اتک ءُ پیشگاہ ءِ شریش ءِ شاہ ءِ سرا نشت۔ کپوت ءِ نندگ ءَ گوں نالگ بنا کت۔ کپوت ءِ نالگ ءَ منی دلگوش گوں وت برت۔ چونائی ءَ من ءَ کپوت ءِ نالگ سک دوست بنت۔ بلے مرچی گوشئے من ءَ کپوت ءِ نالگ گیشتر بے تاہیر کنگ ءَ اتاں۔ انچو سما بوگ ءَ ات کہ کپوت مرچی موتک آرگ ءَ انت۔ من کپوت ءِ نالگ ءَ انچو مارگ ءَ اتوں کہ بیگواہیں جہانزیب بلوچ ءِ مات منی دیم ءَ نشتگ ءُ گریوگ ءَ انت۔ ذاکر جان ءِ مات ءَ ذاکر جان ءِ عکس گون انت ءُ ذاکر جان ءِ توار ءَ انت۔ من گیشتر بے تاہیر بوتاں۔ گوشئے آسے منی رگ ءُ بندانی تہا تچگ ءَ ات۔ ہمے دمان ءَ کپوت ءَ بال کت ءُ منی ہیال پرشت، بلے منی بے تاہیری کم نہ بوت۔ اے سرجمیں ندارگانی چارگ ءَ گوں من پدا کمبل پر دات ءُ وپت۔ ہمے دمان ءَ مات اتک، منی سرون ءَ نشت۔ منی سرا وتی دست ءَ سماران ءَ گوشتی، پادا قربان، درست روگ ءَ آں عید ءِ نماز ءَ۔ تئی پت اوں شتگ، پادا وتا ساجو کن، پشت کپئے نماز ءَ۔ من کمبل لیٹینت ءُ سر ڈن ءَ کشت۔ مات ءَ منی چمانی تہا چاران ءَ گوشت، تئی چم سک سور انت، تو زاناں دوشی نہ وپتگ ئے؟ مات ءَ مارت کہ منی تہا گوشئے زری پرشتگ ءُ منی بالاد تیاب ءِ پادن ءَ لیپگ انت ءُ منی اندر ءَ چولانی ہومال تستگ انت۔ من مات ءِ چمانی تہا چاران ءَ گوشت، مرچی پدا عید انت، بلے مئے بیگواہیں برات انگہ واتر نہ بوتگ انت۔ اماں جان، مئے گوہار سیما ءُ زرینہ پدا مرچی شال ءَ گوں شبیر جان ءِ عکس ءَ نشتگ انت۔ شبیر جان انگہ واتر نہ بوتگ۔ چتور من عید بکناں؟ مھلب ءُ سمی ءَ 12 سال انت کہ عیدش نہ کتگ۔ وتی پت ڈاکٹر دین جان ءِ ودار ءَ نشتگ انت ءُ چہ اے وشیاں زبہر انت۔ اماں جان، مرچی پدا جہانزیب بلوچ ءِ مات آئی ءِ عید ءِ نوکیں گد ءُ چمپلاں زوریت، شال ءِ دگانی سرا نندیت کہ بلکیں جہانزیب جان واتر کیت، من سالونک کنان ئے۔ جہانزیب ءِ کسان سالیں چک معصومہ وتی پت ءِ عکس ءِ دیما نندیت ءُ گریت۔ وتی پت ءِ اے وشیں روچاں یات کنت۔ بلے جہانزیب بلوچ ءَ 5 سال انت کہ ہچ حالے نیست۔ من مات ءِ چمانی تہا چاران ءَ وتی گپ دیما بران کت انت۔ اماں جان، زاہد جان ءِ چک اوں لوٹ انت کہ مرچی اے شادمانی روچاں نوکیں پچ گورا بکن انت ءُ گوں وتی پت ءِ ہمراہی ءَ عید ءِ نماز ءَ برو انت۔ منی اماں جان، رمضان بلوچ ءِ کسان سالیں چک علی حیدر ءَ 11 سال انت کہ وتی پت ءِ شوہاز ءَ اے زوراکانی جنگل ءَ در کپتگ۔ پاد ئے ترامبل انت، چم ئے ارسیگ انت، نک ئے چہ نادوکاں ہشک انت، بلے انگت ءَ وتی پت رمضان بلوچ ءِ سارتیں ساہگ ءَ سر نہ بوتگ۔ علی حیدر اوں لوٹیت کہ من وتی پت ءَ عید ءِ روچ ءَ ہمباز بکناں، عید مراد بات بگوشاں۔ ہمے دمان ءَ منی چماں چہ ترمپ ترمپ ءَ ارس شیپ گران ءَ منی انارکانی سرا جہلاد بوت انت۔ چتور من ائید بکناں کہ ہزارانی کساس ءَ منی برات بیگواہ انت؟ آہانی کہول ءِ مردم مرچی اے وشیں روچاں آہانی دیدار ءَ پہ تلوس انت۔ مرچی چی گوزیت ہما مات ءُ گوہارانی دل ءَ کہ وتی مہروانانی مہراں چہ اے وشیں نوبت ءَ زبہر انت۔ نزاناں کجا انت، چون انت۔ سالانی سال بدواہ ءِ زندان ءَ بندیگ انت۔ اے گپانی اشکنگ ءُ منی چمانی ارساں گندگ ءَ مات ءِ چمانی ارس اوں در اتک انت۔ گوں بے تواری ءَ پاد اتک ءُ دعا کنان ءَ گوشتی، اللہ پاک درسیں مات ءُ گوہارانی دل ءَ سارت بکنت ءُ آہانی مہروان ءَ پہ وشی واتر بیاریت۔ ہمے گپ ءَ گوں اماں جان رہادگ بوت ءُ شت پہ وتی کار ءُ چلوپگاں دلگوش بوت۔ من پدا کمبل پر دات ءُ وپتاں۔ بلے نوں روچ منی بالاد ءَ سک سوچگ ءَ ات۔ من زانت نوں وپسگ ءِ وہد نہ انت۔ نوں واب من ءَ تاوان دنت۔